سنايتي لما أنت دماني أقدس حبريتا كاب أوروبا بتمال استخايدة أبت بارلمنت أوروبا مالتيو بايت أوروبا بزعبا من تسألت انسي زملكت حدش حقي يتصدق له زمان تأزبل يخون نبر أب أوروبا زركبا دك أنستيو أبينيتي هاجرنا أوروبا ينبرا بزي قدس حد وحسن حقاون من تسألت انسي كرخبا ألو ونزبل تبقسو دقيفاتو لا مالتي من تسألت انسي زي كألو هاجر زغمت أوي كان فربيدن زخونه بوتا زغمت دك أنستيو وزعيتاتنا مجشة يخون زجبر حجز ويدماني وزعيتاتنا حكمنا مدهنيتن زجبر حجز كبر للمهانو حسب دقيفاتو لا بتعمل قداسي إذا جينا حاجة يكون ندلو أيتصدق ندلو جن نتحسب دقيفاتو لا إن بتمبروتي كان لما نسلسة ورحي عدل كوا مالهم نتمكن حاجات ورحي سلسة خدشين إسرائيل شدشان كلايك على أجزم برج حكايدي ونحجي جن تحسبهم ترى مدقف نتثبت عمي حقي سوالو لو ما عندكم بروح معلتي تشا سلام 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 أملاخنا أخذتكم يخون نخلكم تختاتلتنا نيزا channelنا our blessed family channel كمي كأنيهم دحنديهم حفتكم برختي إيه عند حفتهم لو ما أنت بيني متي قربي زغنينا actually هجي في عرفت سلادخو من فرين مالتي ونيزا عدي كل عتاب جزايهم شعو مسؤوم quality time جيزي اختوصل سلازلكا هابتوم كأسرح سلدلو أنا جن نيشي بزي أحنتي شير كجبري لإمتي بزقات آمين خول لنا Merry Christmas and Happy New Year كبل دسب لني قاعد زي أبي الرديو بسهلو بمحرتو بفقرو أبزب صحنا بسلام بتعنا بحكي نعمت بسهل خات خللا يبل مصحف قدوس عسر كاسبحين طبطبا كبرنا أملاخ يكون ردينا بحكي ببزح وقاسب انت حلفة جن أملاخ رديو زبط إحنا لنا مو سبحاتنا أملاخ يخون نا أملاخنا مسكنو السخمون كمان أخذ هلو تسفى نقبر أبزل لهم مو سلام أملاخ يبزح لكم أباهم وعيلو حدر نعاهم من بيتكم نزل لكم كله سلام أملاخ يبزح لكم لو ما أنت بنيش شي فيديو إيه ناباهم تقلق إلى دلخو انتهت بالكم تفترس دراهم نيشتي مخري نأحواتي إلي متيد الله متحف قدوس كزارب كلون تهيبل أم سالي 14 طببنيا ممرح أبزي بلوس هزبي يودق بمفزح مخرتيقنا دحان يركب يبل حجي نزن أحواتي نيشتي مخرينا حفتن كوس خلن متي قدمتناتي مزرابي جن كان أنا برشيت كجبر دس بلني أملاخ يبارخكن دكتور شارون and nurse دانايت في تيك توك تقلقل حفتنا and yeah دكتور شارون actually مس دكتور شارون 10 زوريا بحد إينا سا دكتور كتم مهار كلا نحناون أنا والنرس مهار نيره أنا فلتكي سخي I don't know شعو كريكي خلخوا بنرسين سكول كافتم أمنتي نفعات بهوتكم دستبلنا أحوات فلا أنا شعبتي جيزيتي على ماويت سلازنا بركو فولي كونتني بتصواوع خاب انت نبلوم زم أمنتي هوتهم بتعمي دستبلكا نعي كند محازي أللتاش ما أرمحجوني لله أفتي دحرستني ناي حرس خزارب كله أمانتيا أنا جن على مويت نيره توم ناتان عاقب زيادة فلي حما عركنت قلي بلا متحف قدس كأسل زبل حما عركنت سي نصبق له ما ديت فوق يدبل نعيك أخو متوم ناي أرثوذكس قلب أنت أخيت قبرك قالك زي أبير جن أبسب حساب سلازلو تتصلي اللي نيرا بزح بقى أبكالو فيديوهات يوم مسكير اللخو حجي دحر كندي عامت أبويتا متي حجي ناي شعو آمنتي جاكارني يوم نيرو بتعميهم بيوتهم دمارخوخا بود فلتأكي حجي قداميت بدكتور شارون كجمري إذا لاست فيديو دسرحكيا بزعبا أبورشنيا يطعسا إيه نتبل نعا أي قرب حسابكم نرس دانايتون بزعبا أبورشن كلتين بزعبا أبورشن ينتزاري بنا حواتي بزعبا إخزارب دلي دلخو قدم إيقن بإتقابرو زلخن ناي بحقي كابلبي كان أكن دلي نرس قاون تخدينو دكتور قاون تخدينو نايطعنا أكال ناي بحقي دسب زتمهارو كمهر كالو عابي مخسبي بتعام خاسب كأي تقام مالتيو سلازي أنا قد محجي خجمر كاللخو يوتو ولا خجمر كاللخو سي
ጌጋ ሓበሬታ ብዛዕባ ጥንስ መከላኸሊ ጥንሲ مسمعه وا ጌጋ ኢለና ኣሕዋተይ ክዛረበት ዘለኒ ሞያ ኣነ ነርስ ሚድዋይፍ ስለዝኾንኩ መጽ ማለት እዩ ሽዑን ብዙሓት ተባቢኤ ብጃኹም ሰሞያ ውፁ ኣይነው ትሰብ ተጓሕጉሕ እንዲወፅዩ ዶክተሩ በልዎ ነርስ በልዎ ላቦራቶሪዩ ደይወፅ የለን ካብ ሃገርና ፋርማሲስት ሶ ብጃኹም ውፁን ህዝብና መሓሩ ተዓቕሚ ዘለኩም ውፁ ኢለ ብዙሕ የተባቢዐ ነይረ ካብተን ድወፃሽ ድሕሪኡ ማለት እዩ ዶክተር ሻሮን ሪኢና ተሓጊስና ብዙሓቱን ኣለኹም ሕጂውን ውፁ ክብል ዝደሊ ኣመወዳእታውን ነዚ ለዋ ክገድፌ ዓቕሚ ዘለዎ ብዝኾነ ሚድያ ናይ ጥዕና ጥራሕ ደይኮነ ናይ ካልእ ዝተምሃርናውን ንህዝብና ብትግርኛ ከነንቅሕ ካብ ምስኮነ ምሻሎ ካብ ሓሚምካ ሕክምና ዝተኸናሂንካ ጥዕና ከመይ ጌርና ሳይኮሎጂስት ናይ ኣእምሮ ኩሉ ዘለኩም ውፁ ንህዝብኩም አንቅሑ በቃ ፍልጠት ንሰብ የናግፎ እንመሃር ዝብል ለዋ ክገድፌ ስለዚ ድሕርቲ ምትብባዕ ኣሕዋተይ ስለድወፃ ርኤ ደስ ኢሉኒ ሓንቲ ሓፍቲ ኸማን ፋርማሲስት ያኽወፅላ ተመኻኺርና ነርና ብውሽጢ ኣይዶን እንታ ኮይና ደንግያ ህይወት ቀሊል ስለደይኮነ ግን ኣለዎ ብሕጂውን ክወፅሞ ኣነ ካብተን ዘድንቐክን ዶክተር ሻሮን ዋላ ነርስ ዳናይት ደስ ኢሉኒ ከድንቐክን ኣፕሪሼት ክገብር ደስ ብለኒ መጀመርታ ብጣዕሚ ፅቡቕ ስራሕ ጎ ኣሄድ ምሻሎ ንቕድሚት ንጉየ ጉጆ ጥራይ ኣብታ ንእሽተይ ምኽሪ ክውስኸለይ መጽ ብፍላይ ኣቦርሽን ምስዳድ ጥንሲ ኣብ ናተይ ቪድዮታት ተኣቲኹሞ ኣብ ብዙሕ ቪድዮ ይዛረበልየ ሕጂ ዶክተር ሻሮን ንሕናቶም ሰሞያሲ ብዙሕ ድፈልጥሲ ብዙሕ ሕተት ብጣዕሚ መጽሓፍ ቅዱሳዊ ሓቂ እዩ ንዓና እቲ መልእኽቲ ነይሩ ንሓካይምሲ ኣቕሊልና ኣይነርእዮም ኣይንዛረቦም ኢኔሩቲ ዘረባ ናይ ዳናይት ሓፍትና ኸኣኒ ላይክ ዓብ ዜና ምሻሎ ሕጂ መጺሎ ካብ 2026 ክፍቀድ እዩ ኣብቲ ዘይፍቀደሉ ሃገር ዝነብራ ኸማን መጽኤን ኣብቲ ዝፍቀዶሲ ጥንሲ ሌጋሊ ከስድዳ ፍቀድ እሞ ላይክ ጽቡቕ ዜና ዓይነት ኣቕሪባቶ ሕጂ ክልቲኤኔ ክዛረብ ደልየ ብዶክተር ሻሮን ክጅምር ኣበይ ጌርኪ ወላኺት ናይ ኣምላኽ ጉዳይ ንምንታይ ሓጢያት እዩ ብትሪ ዘይትብሊ ካብ ሕቡእ ፍቕርሲ ጉህድ ተኽሳጽ ይብል ቃል ኣምላኽ ታኣነ ክፈልጠኪ ተራር ኣማኒት ዝነበርኪ ሕጂ ግን ከመይ ኮይኑ ደሎ ፊት ንፊት ክንዘራረብሲ ጽቡቕ እዩ ስትሬት ኣሄድ ሓጢያት እዩ መጽሓፍ ቅዱሲ ኣይተቕተል እዩ ዝብል ወላ ክንጠዋዊዮ ገለ ደይኮና ሰቢ ተፈጢሩ ከምዚኡ ሓካይም ተሓተቲ ኢና ገለ ኩሉ ሓካይም ግን ኣምላኽ ኣይፈርሕን እዩ ገሊኡ ንኣምላኽ ዝፈርሕ እዩ ገሊኡ ኣገልጋሊ ሰይጣን እዩ ኩሉ ኣብቲ ሕክምና ድፀንሓካሲ ንኣምላኽ ድፈርሕ ኣይኮነን ኪንዮቶም ናይ ሕክምና ሰብ ሞያ ገናሲ ብዓብዪ ሕጊ ኣምላኽ ኣለና ሕጊ ኣምላኽ እንታይ ኢሉና ኣይተቕተል መቕታልሲ ሓጢያት እዩ ኣነ ቅድሚ ሕጂ ኣብ ቪድዮታተይ ከምኡ ሰሪሐ ኣለኹ ዳይሬክትሊ ብነፃ ዋጋ ይኽፍል ዶ ወፂኻ ሓጢያት እዩ ክትብል እወ ገለ ፀርፈካ ገለ ንዕቐካ ገለ ክሳብ በዓል ቲቪ ጆሽዋሲ እዚ ሆሞሴክሹዋሊቲ ኢስ አ ሲን ኢሎም ስለ ዝተዛረቡ ክሳዕ ዩቱብ ቻነሎም ድዕፀኦም ኮይኖም ነይሮም ዓበይቲ ናይ ኣምላኽ ሰባት ማለት እዩ እንታይ ማለት እዩ እዚ ሆሞሴክሹዋል ማለት እዞም ሓደ ዓይነት ፆታ ጓል ንጓል ወይ ወዲ ንወዲ መጽሓፍ ቅዱስ ብትሪ ኣብ ሮሜ ምዕራፍ 1 ቃወሞ እዩ ይኽልክሎ ሓጢያት እዩ ድማ ሓጢያት እዩ ስለድበሉ ግን ቻነሎም ተዓፂ ነይሩ ሕጂ ሓጢያት እዩ ክትብል ከለኻ ዋጋ ክፍለካ እዩ ሰቡን ድቕበለሎ ደይቅበለሎ ፀልኣካ እዩ ከፍቅረካ እዩ ገሊኡ ክሳዕ ቻነልካ ክዕፆ ይግቦ እዩ መጽሓፍ ቅዱስ ግን ንሕና ከም ኣመንቲ ከም ክርስቲያን ፍላይ ንዓኽ ዶክተር ሻሮን ክትገልፂ መንነት ክስደስ ብለኒ ምስ ኣምላኽና ኮይንና ንህዝብና ክነገልግሎ ምክንያቱ ኪኖት ሳይንስ ሎሚ ሳይንስ ኩሉ ሰብ ኣብ ጎግል ኣትዩ ድላይ ረኺቡ ድላይ ክገብር ድኽእል እዩ ጽቡቕን ሕማቕን ፍርሃት ኣምላኽ ናይ ኣምላኽ ክንነግር ግን ኩሉ ሓደ ይኮነን ብጽቡቕ ገሊጽክዮ እንዲኺ እንታይ ኣጉዲልክ ጥራሕ ይድብል ደለኹ ሓጢያት እዩ ኣቦርሽን ሰሲ ኣምላኽ ኣይተቕተሉ ኢሉ እዩ ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ሓጢያት እዩ ስለዚ ፕሊስ ስቶፕ ኣቦርሽን
نختبلي ننكستون أبتخل فيديوهاتكي لأولاونة أملاخ اندالعلكي هزبي كافت ساينس نلعلخا نأملاخ كانت أمتو كمولد أملاخ سلزقبانا إزي كتوسخلا أبتزلكي نيشتي مخرين حفتخي إذا خوسخي نعخمتي ندكتور شارون النرس دانا يدماني كم زريكي نيشتي حفتنا يا خنو خلنا عد الرهيب كابز دقي أخي سخطها ماهركي جرمان كم زلخي كابت فيديوهات كريه نحنا بس مرأينا تماهرنا 17 راوندين 10 شوعات زرينا دكتور كتمهر أنا نرس ميدوايف تماهرنا أو تمرقنا أو سرح جميرنا بورتا أنا ميدوايف كوينا سرحني رسو داون نسرح يلو لخو as a nurse as a midwife هجي عدل قالو كريك خلخو كنت نشتيخي من اسيخي سلازي زيناي ساينس ويزناي معراباو نجر يتسألوكيو سلازي انت دا بلب تقبلكي كم عبيت حفتخي ويكا ان شاء الله كم مسارحتخي مخري انت وسيدكي كل جيزي ابتسرحيو فيديو نأملاخ قدمي نأملاخ كتقدم كا متحف قدس كتنبب عليك اينو متحف تخمتن بقلافت فيديوهاتكي حلف كبر رئي اللوخو جن بايبل منباب متحف قدس انبيبكا بو حساب أملاخن فقاد أملاخن فليتكا بو حويسكا مستمويا اختزارب كاللخا نسب كل إخا تخسبو دلخا حادة منفسا ومخصبا لكا قال أيضا ما اتساينتفيكا لمغناتو السب حتى أري أدمي إبزيا 87 لنا له متحف قدس دما اتزعابيتي زلعلماوي نفسي تأتو هجي أبورشن مقتال سبي قتلت دما منغست أملاخي أتون يوم دبل أم متحف قدس أنببيو جوجل جيركي سيرش جيركي اندانببكي سلازي مسناك الأملاخ السمامي أخي نهزبنا ختمهري بتعمي أبرشيد قبركي بقطوف نخلو تبصحيو تزاربي دس بلني جزيلو نشتاخي حدار قلعي مثلا ندبص حكيو ساعة فلتنا كدلنا كلكا جزي نهزبها تقلقل دس يدبلكا سلازي دانايت حفتين تاخبلكي إدالي زأبورشن حاتياتيو بترخا نقاومو قال أملاخي تقتلي دبل سلازي كم زطعم زينا تفقيدلو بحقاوي أبتي حكمنا متيخن كتقبرا ولا أبتي زي فقادو عدنا أبتي زي فقادو متيخن كتقبرا حدش زينا وطيلو إلك خم حدش عابي تبقو زينا يا أخي تزاريف كيا أبزي شير كقبرا إتاناتكي تيك توك دبل كيا جندانا يتحفتي تبقو زينا يكونن نحاتيات متببعيو زتهت أنا ست أنسس يولد نمنتاي موك قتل نمنتاي سفكت قتل دكتور شارون بزح قليص أطولا بتمرتي خوون بسرح خوون تعميص نخونا ببزح خقات مخيليو تتأنسي كانت سألقن فقاد أملاخ يكونن باقات أمد متس سبيلن فقاد أملاخ يدمتس دخوانا واقا تخفل ساكريفاي تقبر حاجز تحتت نسابات ديو ولا نتكالات ديو نمنجست ديو ولا كسع وليدا عدوبت تقبر نساب تهبود أنبري تنسي مقتال حاتياتيو سلازي كي تتوابعي تنسي مقتال تنسي مستعد أي تتوابعي ولا أنا أخي كم نقل لني هيوتكي مخناتو أب تيك توك بزحي مهراب بزح خمسة خونا دحرقن كم زي دحالة فريقين بزحاتسي كموتات رئي كحنا نفسن كطفا انتي مسيلك أوشت أن حق سلدي تسانحي كوشت أخي حق رخيبكي ما انت ختنبري نأخوالا كتفلتيو اوكي تنسي مسدا نورمالي قليلك دلايكا غيركا حيدكا كسدد ديكونس كمت دكتور شارون دبلتو اتي عقب قرنبيت دبلتو كم دلايكا سيكس غيركاس تنسي مسداد اينا يكفرح قبو اتي زي قبو زخونا ركب السو يكونت زي تدليت انسدم صودلو سلازي تكفرح زلوو السو يكفرح دلوو سلازي خمني اشتينا عخي برسونالي كلا إدما نتخاتاتل تخي نأشت تخاتاتل تسل من إسياد دكاتاتل أخذ سلازلوا بو بلاخا نخلن من إسياد دك أنستيو إرتراويان بزقات أمن زا فيديو ترياء تنسي مستات حاتيات مخانو دقاقي ما فيديو تاتي سريح له حاتياتيو كي تسدى كمزيلنا مهيرناسي كسدو دا حسباس تولي دومسي شمدوت أنا لهم قولعت اللو أنا بزعبا زنيت تنسي بزحاتي بوش تزركب تنسخ سداد دليا نأشت تطرح يكونان
ዝተፈላለዩ ሰብኣይ ሰበይት እንደሎ ካብ ካልእ ሰብ ሓዳር ከለዋ ካብ ካልእ ጠንሳሞ ሰብኣይ ከይፈልጦ ክሰደለኒ ኖ ዝተኸፈለ ዋጋ ከፈል ከይኮነ መጥንቃቅ እምበር ምስ ኮነ ብዙሓት ብውሽጢ ስለ ዝረክብ ብጣዕሚ ከዓ ስለ ዝቃወሞ ስለ ዘይነደልዮ ከም ህዝቢ ከም ሕብረተሰብ ከኣቱውን ስለ ዘይብሉ ስለ ንምህረሉ ስኽን ከዓ ኣበርቲዕ ክንክትወስኻሉ ዳናይቲ ሓፍተይ ንስኹን ንዓኺ ከምኡ ፈሊጥክን ተረዲእክን ክትውስኽሉ ንዝሰምዓክ ዘበለኻ ሓደ ንሂወትካ ክተድሕኒ ካልኣይ ከዓ ንዝሰምዓክ ዘበለ ክተድሕኒ ምስዳን ጥንሲ ሓጢኣት ምዃኑ ኣድቨርታይዝ ንገብረሉ ከም ደይኮነ ጌጋ ክገብራ ከም ዘይብለን ከነረድእ ስለ ዘለና ንኽልቴኸና ኣሕዋተይ በዚኣ ክዛረበክን መፄ መፅሓፍ ቅዱስ እንታይ ይብለና ንሓቅስ ብፍቕሪ ደኣ ግበርዎ ብለና ትዘረባ ሓቂ እዩ ብፍቕሪ ኣኽቢረ ከም ኣሕዋተይ ሼር ክንገብር ኢለ እየ ዝዛረበክን ዘለኹ ፖዚቲቭ ማይንድ ይደለኒ ፖዚቲቭ ማይንድ ሃሊክን ክትቅበልኦ ተሓሳቢ ክትርድኦ ደስ ብለኒ ንኽልቴኸን እዚኣ ግልፅ ትግበር እያ እየ ድብል ዘለኹ ንዶክተር ሻሮን ንዓኺ ከዓኒ መፅሓፍ ቅዱስ ኣንቢብኪ እንዳበርታዕኺ ንባዕልኺ ንኻልኦት ከዓ ከተምልጢ ምስቲ ሞያ መንፈሳዊ ስፒሪቹዋሊ ከዓ ኣሲኸ ክትፍርትዒ ንዓኺ እዚአን ክመክር እየ ደልየ መፄ ካልእ ከዓ ንኩሉ ድሰምዓኒ በዛ ኒው ይር ብምኽንያት ሓድሽ ዓመትን ልደትን ንኩሉ ህዝበይ ክብሎ ዝደሊ ፕሊስ ጥንሲ ምስዳድ ሓጢኣት እዩ ኣይትግበርኦ ኣትናእሽቶ ኣሕዋተይ ኣነ ኩሉ ግዜ ብለክን ኣብ ልበይ ብዙሕ ይደለኒ ካብቲ ተመክሮኻ ካብቲ ሂወትካ ካብቲ ዝረኣኻዮ ሼር ክትገብር ምክንያቱ 18 19 20 ዝተሰደዳ መንእሰያት ብዙሓት እየን ብዙሕ ሰብ ይፍልጠት ድውሕዶ ብፍላይ ዘናእሽቱ ሕጂ ንስኻ ዘለካ ክትበን ደስ ይድብለካ ግን ከምቲ ኩሉ ግዜ ዝደጋግሞ ናተይ ቪድዮ ነርካ ወርሓንሳ ኣብ 200 ወርሒ ገለ እዩ ወይ ኣብ ሰሙን ተነፊዐ ሓንቲ ማለት እዩ ምክንያቱ ሂወትና ቀሊል ስለ ዘይኮነ ንሕና ቢግ ፋሚሊና ስድራ ሰብኣይ ሰበይቲ ቆልዑት ኤሮጳ ከዓ ስለንነብር ግዜ ከም ትፈልጦ ወርቂ ስለ ድኾነ ይውሕደን እምበር ደስ ብለኒ ምሳኽን ክመኻኸር ስለ ዝበጃኽን መልእኽተይ ጥንሲ ኣይትስደዳ ሓጢኣት እዩ ኣምላኽ ፅየፎ እዩ ዕድል ረኺብካ ኢኻ ከማን ተነሲሕካ ክትምለስ እምበር ጥንሲ ሰዲድካሲ ደምሲ ይዛረብ እዩ ቅትለትሲ ይዛረብ እዩ ሓደ ግዜ ኣብ ናይ ፕሮፌት ቲቪ ጆሹዋ ኣከታተል ነይረሲ ንሓንቲ ኢትዮጵያዊት ታይልዋ ፕሮፌሲ ይህብ ነይሩ ነቶም ኣመንቲ ርዳእኩም እዩ ካልእ ከዓ ድሓን ብግዚኡ ክርዳእኩም እዩ I'm seeing a blood in your hand ኢልዋ ኣብ ኢድክስ ደምር ኣለኹ ገለ ኢልዋ ሳሕጂ ፃዕዳ ዙርያ ተኸዳዲና ገሌላ ገለ ድመፀት እያ ኣይትፈልጦነ ማስረሲዓቶ ትኮን ትኽእል እያ ቀደም እያ ጥንሲ ሰዲዳ ነይራ ሽዑ መቸም ክትንሳሕ ክትምለስ ከም ዘለዋ ክትፅሊ ከም ዘለዋ ተዘራሪቦ እናጊፍዋ ድዩ ነዊሕ ገይራ ሓቂ ዘረባ ግን ደምሲ ይዛረብ እዩ ኣምላኽ ከዓ ሂወት ኣብ ደም ስለ ዘላ ኣይሓድገካን እዩ ስለዚ ኣሕዋቲ ኣብ ከምዚ ድበለ ከቢድ ሓጢኣት ኣይትእተዋ ምክንያቱ ዋላ ነዊሕ ምስ ገበረ ናይ ሳይኮሎጂካል ዕረፍቲ የብልካን ወላ ተነሳሕ ወላ ምሻሎ ንሰብ ከማን ፀሪፍካ ወይ ሕማቅ ጌርካ ወይ ገለ ጌርካስ መንፈስ ቅዱስ ውሽጥኻ ረቲዑ ሕማቅ ድስማዓካ ወጎይታ ረዳእኒ ምሕረት ግበረለይ ተነሳሕ ኢኻ እዚ ከዓ ከቢድ እንዳመፀ የሳቅየካ ወላ ንነሳሕ ወላ ንመለስ ይድብለክን ስለዚ ዘይምግባሩ እዩ ድበለፀ ሕጅስ ወላ ከማን መከላኸሊ ጥንሲ ለምሂር ኣለኹ ኣትዮ ክንረኣዮ ኣትሊስት ክትከላኸል ሓይሽ ካብ ጥንሲ ክትቀትል ዝተዘርአ ከምቲ ዶክተር ሻሮን ድበለቶ ሂወት ድዘርአ ኣብ ሂወት ዝተተኸለ እሲ ካብ ክትቀትሎ ክትከላኸሎ ይሓይሽ ስለዚ በጃኽን ጥንሲ ኣይትስደዳ እዚኣ ክብል ሓፃር ቪድዮ መፅአ ምክንያቱ ቢዚ ደሎ እቲ ግዜና ሕጂ ናይ ክሪስማስ ግዜ ስለ ድኾነ ብፍቕሪ እዚኣ ክትርዳእኒ ተስፋ ይገብር ያ ካልእ ድማ ናብዚ ዝእቱ ሂወትሲ ኣይሃለወና ኣሕዋተይ ኣቐዲምና ንጠንቀቕ ምሻሎ ጥንሲ ምስ መፀ ከምዚ ይኸውን ኢልና ኣብ ሪስክታት ንኣቱሲ ከይኮነ ከሎ ሂወትና ፅቡቅ ጌርና ንሓዝ እዘናእሽቱ ኣሕዋተይ እቲ ጌጋ እኳ ብዓብ ናብ ንእሽተይ ምክንያቱ ኣነ ፈልጥ ካብ ጥልያን ካብ ካልእ ዝደወላለይ ቦታ ብድሓኒ ሕዛ ኣቢልና
ሰብ ሓዳር ከሎ ቆልዑ ከለውን ካብ ካልእ ዝጠነሳ ጌጋ ሰዓብን ይሽታ ይብልኒ ነዚ ኩሉ ከይትውዕሎ ዝገብር ግን እግዚአብሔር ይዝረዳእካ ስለዚ ፍርሃት ኣምላኽ ይእተወና ምሻሎም እግዚአብሔር ንፍርሃዮ ሓጢአት ምዃኑ ተረዲእና ዝሳይ ገብሮን ንበል ከይኮነ ከሎስ ንከናኸን ሂወትና ንዕሪ ክብለክ ንደሊ ንኹለና ኣሕዋተይ እዚኣ ኣኒራ ኣዘየደንቕክን ኣሕዋተይ በዛ ኣጋጣሚ ኣብ መወዳእታኻ እንታይ ክብል ብዝኾነ ይኹን ሞያ ኣሕዋተይ ኣብ ኤርትራ ተምሃሩ ወይ ምስ ወፃኹም ኤሮጳ ካናዳ ኣሜሪካ ዘለኹም ተምሃርኩም ውፁ ንህዝብኩም ኣገልግሉ ብኩሉ ሚድያ ምክንያቱ ርእይዎ ዝሓለፈ ሕጂ ዓመት ናሓልፋ ኣለና ክንደይ ሰብ ሞይትና ኣሎ ዝተቃተሉ ዝተሓራረዱ ዲፕሬሽን አንዛይቲ ስትረስ ብኡ ፍልጠት ደለኩም ሲ ውፁ ንህዝብኩም ኣፍልጡ መሃርዎ كنيو حج مش يوتيوب نشتي سراريح قولا نشتي سناتي محلون سرح حلوسي كنوت قلت تحلفوا ملأختي تدهنوا هزبي يا عبي نهزب تصور حالينا مالتي حواتي دخون عينة ميديا ناي تمرتي مينستري ناي تعنا طرح ديكونس ناي كالو ولا زلكم وصيهم نهزبكم اكلكلو اتفلطوا ندارأهم كم دي تفلطوا كوفاي تبلو أنا بزحات فلتين وعلي كألت هزنا عام هزنا كوفاي نبل مصحف قدسكم يدبلتي إدكا تخلو زبلسي نتزقب أس قبر اللي دبل زلنا فلتتسي نحواتنا الشير نقبر نكافل أنا بتعمل دقرم تنسي تسدد على بزحاتين كاب تنسي من تسأل تريفن قولعتا نعبين مرة حنقوس بتعمل تسب لأن بحكي لكم بزي نصنع بخالق فيديو خساعد متصبكم أملاح يبارخكم تبارخوا سسنايو شالوم stay blessed